ادا مون توکي پهريان ئي چيو هيو ته پنهنجي کڙي دنبائي ڇڏ پر تون اسان جي ڳالهه مڃي ئي نه. ها يار مون کي ڪهڙي خبر هئي ته منهنجو پير ايڏو ڳرو آهي. پٽ سڀ قسمت جا کيل آهن ماڻهو ڇا ٿو ڪري سگهي. تنهنجي شادي ته ابا ٿي ويندي پر ويچاري سڪينه ان کي پنهنجي ڌيء جي شاديء جي آس هئي، جيڪا ان جي دل ۾ ئي دفن ٿي وئي. تون هتي ڇا ٿي ڪرين؟ ها؟ ڇا ٿي ڪرين هتي تون؟ پٽ، تنهنجي قبر پئي کوٽيان. منهنجي، منهنجي قبر؟ ها پٽ، تنهنجي قبر. جيڪڏهن منهنجا هٿ آهن نه ته پوء توهان کي پورو حق آهي منهنجا هٿ ڪٽڻ جو. رئيس غفار خان! مون کي قسم آ پيدا ڪرڻ واري جي ذات جو، جيڪڏهن تنهنجا هٿ نڪتا ته انصاف خاطر تنهنجا هٿ ڪپڻ کان ڪيٻائيندس ڪونه. هتان جي امن کي برقرار رکڻ لاء هڪڙي پل جي به دير نه ڪندس.